مرچی وائس آف امریکہ بچار، آ گوادر ریلی ءَ دیگا ایں۔ مرچی بی بی سی لندن، آ گوادر ریلی ءَ دیگا ایں۔ مرچی ہرچ نیمگا انٹرنیشنل میڈیا استا، پاکستانی جان درد میڈیا چہ علاوہ۔ اے جیو اے وائی والے اشاں غیرت کتا، کمی داتگاں۔ لیکن مئے نمائندہ، مئے نمائندہ میر حمل خلمتی گوشی ما استے قدوس بزنجو ءِ راستی دستاں۔ مرچی یار تو بیا دھرنا، مارا شرم کئی گپانی کنگا، مارا شرم کئی گپانی کنگا، مئے دل درد کا، ما تئی وڑے لگورے، لگورے مردم واسطہ اشتہ لوگانی توکا ووٹ پنڈے تھا۔ تئی وڑے لگورے مردمانی واسطہ ما اشتہ ووٹ پنڈے تھا۔ مرچی اسلم بھوتانی گوشی ما استے وزیر اعظم ءِ دست راستا۔ تو مئے واسطہ جہد مکا، گرکا اسمبلی ءَ تئی منگیری چیرا 5 منٹا بیا۔ مئے سینیٹر کہدا بابر وڑے مردم جو اختر مینگلا قانون پروشتا، بی این بابر اور داتا قانون پروشتا اختر مینگل وڑے مردم آ۔ بلوچ راج ءِ قانون پروشتا آئیا، لیکن ما اے چیزا زانا کہ آ یک بلوچے، ما عزت کنا، بلوچ آواز چست کا، اختر مینگل وڑے مردم دگہ نیستی، لیکن آیا بھی قانون پروشتا، ہمیں لگورے باپ نمائندہ، کہدا بابر وڑے مردم را ووٹ داتا، آ سینیٹ ءَ مرچی نشتا گوشی ما استے، سینیٹ ءِ چیئرمین وجہ دست راستا، لعنت ترا گو دست راستیا۔ منی زالبول منگیر چیرا نشتگا، یکے گوشی ما سینیٹ ءِ دست راستا، سینیٹ ءِ چیئرمین وجہ دست راستا، یکے قدوس بزنجو وزیر اعلیٰ نوکی چارو چارتگے، آ وزیر اعلیٰ وتی آئیگا چہ شرمندگے، ہدایت الرحمن گندگے۔ آئی ءَ بہ سمجھتے کہ حالاتی وڑا، آئی ءَ را توبہ، 400 ووٹ ءِ مالک، 400 ووٹ ءِ مالک ہر دوار تمے وزیر اعلیٰ کتا۔ جام گندگے، جام ءَ را صد لعنت، لیکن ترا ہزار لعنت۔ تو گوشے یار، ما یک شریف مردمے آرتا، یا کار والا مردمے آرتا، یہ کار والا مردمے، یہ شریف مردمے قدوس بزنجو، لیکن ہمیں سبکے قدوس بزنجو کجام گرے؟ ہمیشی ءَ بھی وتا وزیر اعلیٰ سمجھتگ، ہمیشی ءَ رئیس زمانے کہ ہزاراں زالبول، ہزارانی تعداد ءَ دنیا ءِ توکا تنیگا زالبولانی ریلی نہ بیتا، جو گوادر سرزمین ءَ بلوچ قوم ءَ کشتا۔ بلوچ قوم ءِ تاریخ ءَ، تئی انگریز ءِ تاریخ بھی نہیں۔ اس ملک ءَ مولانا، مولانا۔